ہاں، اڑے چرت، تو ادا چی لوٹے؟ چی اڑے چرت؟ ما ادا نوکیں جیلراں۔ تو نوکیں ادا جیلرے؟ سر، معاف کن سر، ما نزانتا سر۔ شر شریں، اشکن گپا، باندا صبح سرا 5 بجے تئی پھانسی ایں۔ ہاں، تو کندگا ئے؟ باندا صبح سرا ترا پھانسی دیں، 5 بجا۔ منی جند صبح وابا 9 بجا پاد کیت ایں، تو منا چطور 5 بجا پھانسی دیئے؟ اے جنکو، تئی نام کئے؟ من ترا وتی نام ءَ چے واسطہ بگوشیں گوں؟ شر، نام ءَ نہ گوش مگو، من ترا نوکی وتی ٹالینٹ گاڑی سوار نہ کئیں، گوادر نہ بریں۔ تو کسے کہ 50,000 ترا نہ دئیں نوکی۔ لوگا آئی فون بیرا، شنوکی ترا ما نہ دئیں۔ ورے تو۔ منی نام زینب ایں، چگوگی بازار ءَ نشتگاں، 12 وانگایاں، صبح 8 ءَ رئیں، بیگاہ 2 ءَ کائیں۔ نمبر گڑا بدئیں۔ اے نہ سوچ ترا، مرواں۔ جان۔ جان، من ترا گپے بگوشیں۔ چہ گپے؟ من گوں تو سور کت نہ کنیں۔ من ترا سالیا مستراں۔ نہ، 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 جان، اے و ہچ مشکل گپے نہ ایں۔ ما انتظار کئیں، ما انتظار کئیں ہما روچے کہ من ترا چہ سالیا مستر بیں، گڑا ما تو سور کنیں۔ ایر کن، چے ایر کن۔ ابا، من گوں تو جستے آ۔ ہاں، من چو بکن تو جستا باریں۔ من بازار ءَ گندے درسیں یک سورے کتا، مئے سرا چار سور جائز نہ۔ من گندی یک سورے کتگی، باید نہیں چار وار کنا، دو وار بکنا۔ یا برے تو یا سوری بکن، ترا تئی وڑیں چوکی بی تو زانے۔